حضور فرمايو، رات جو ننڊ مان اٿو ته به حق اٿو. حديث پڙهان؟ حديث پڙهان؟ حضور ٿو فرمائي، ننڊ مان اٿو ته هٿ ڌو، ڇو؟ اين باتت يده، اين لائوڊ کان هٽي ٿو آهي حديث، ملا مون تي ڪاوڙجن ٿا، پاڻ جو لڪائن ٿا، مان ڇو لڪايان؟ نبي سائين فرمايو، ننڊ مان اٿو ته هٿ ڌو، ڇو؟ خبر ناهي توهان جي هٿ رات ڪهڙي علائقي ۾ گذاري. حديث آ ڪو ملا مون سان ڳالهائي مان ڏيکاريانس. 20 21 دفعا نبي ٿو چئي هٿ ڌو هٿ ڌو هٿ ڌو رٽڪي وارو محمد جي سنت تي عمل ڪر ڪرونا ته ڇا پر ڪرونا جي ماء به تنهنجي ويجهو ڪر.